واجہ امید اللہ سردار ضعیف میں بلوچ راج راشن تر وطر نام و نشان کہنا ہے کچھ اچھا من اندلی بچکی چ تھوم مکھران اچھی یعنی مشرقی بلوچستان اچھی من پولیٹیکل سائنس سے استاد ہوں اور یک نوشتہ کاری ہوں واجہ امید اللہ سردار ضعیف میں راجی سروکی بتر او پمی راج یعنی بلوچ واسطہ میں دوست علی پیت بتر مرچ میں آئیے دیوانہ دا ساڑی کے آئیے واسطہ کتابی برجم دار بتر سسٹم استال امشی دین درائی مدرسہ دا موجود ہیں اتنی ہیں او واجہ امید اللہ سردار ضعیف منگوشا کے کرد کے استی آ توسی پہ محتاج نہیں آ یک انچی کردی بتر کے پرچا بلوچ قوم میں واسطہ ہوتا بلوچ راج واسطہ ہوتا جب تک من گشان کا بلوچ ایک استی ہے استی واجہ امید اللہ ہم واجہ امید اللہ واقعی کے جسمانی صورتہ گمان نگون نہیں بلے فکری صورتہ کردار اوالہ آ دائمہ استی پرچا دائمہ استی پرچا کے آ یک راہشونی بتا آ یک راہ دربری بتا آ ایو کا یک سیاسی سروکی نہ بوتا بعض مردم گشی کے واجہ امید اللہ کے استی سیاسی مردمی نہ بوتا آ انسان دوستی مردمی چیزا گندگا ہاں کہ وقتی کے یک مردمی بچی زندہ پہ یک قوم یا ندر کھاں گورا ندر قوم ہم خدر شناس بھی مرچی قوم آئیے خدرہ زانگائیں مرچی نا پیترہ ہم ودی کے واجہ آیات بوتا قوم زانتا پجا یاتا آئیے عزت آئیے قدر قوم شہری طرح جانتا بتا بھلے مرچی کیا موجود نہیں ماں یہ گیشتر مار گا یہ چیزا او ماں زانی کی ایک ہمی و اجبر پورا نہ بھی بھلے انشاءاللہ کے آیا وتی پوچھتا کہ یک پدری چی یلت داتا یک قوم نہیں ہو تی جیندے لوگا یک چک کی ہو مرچی کے یک نمائندہ ہی کہ ہمیں دست چیرہ بھوتا موین الدین سعیدی ماں شاہ گیندی ماں زانی کے واجہ روگا پھد ہم آئیے تربیت آستیں اور انشاءاللہ ایک کھنڈ پھور بھی